مٺا تنهنجي ڪري. مون ته مولا جيڪو پڙهائي ته ان جو ٻيڙو پار ڪجان. اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري. چوڪ مان درد ويا. وارو وريو منهنجا مٺا تنهنجي ڪري چؤ اڄ تار. اڃا پوين جو آواز ڪونه ٿو اچي، چئو ته ٻيڙو تري اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري ڇا بلال. هٿ مٿي کڻي ته سبحان الله چئو. ڇا بلال ڇا ڪرم وا سخي تنهنجي سخا حبشي مگر مولا گهريو ڇو منهنجا مٺا تنهنجي ڪري او منهنجي پرينء جا پروانا هتي رنگ تي ناهي او هتي دنيا دولت تي ناهي او جي منهنجي پرينء سان پيار ڪيو آ الله تعالي ان جو شان اتم ۽ اعليٰ بنايو آهي. حضرت بلال ته رنگ جو سادو آ، وار گهنڊي گهنڊي آ، او چپ مبارڪ ٿلها وا بلال تنهنجي پيار تان قربان وڃان. منهنجي دلبر نبي فرمايو، او بلال قيامت جو ڏهاڙو ٿيندو، تون بلال مان مصطفيٰ کان به اڳ ۾ جنت ۾ داخل ٿيندين. حضرت بلال کان دانهون نڪري ويون، يا رسول الله! مان اوهان کان اڳ ۾ جنت ۾ داخل ڪيئن؟ ته مديني واري سائينء فرمايو، بلال! مان مصطفيٰ جڏهن جنت ۾ ويندم، مان مصطفيٰ ڏاچيء تي سوار هوندم، ان ڏاچيء جي مهار تو بلال جي هٿ ۾ هوندي، تون جنت ۾ داخل ٿيندين، مان مديني وارو سائين تو بلال سان جنت ۾ گڏ هوندم. منهنجا مولا جيڪو دل واري سبحان الله چوي ان کي به بلالي عشق مان ڪا ذري ملي، ان جي زندگي سنوارجي وڃي، هٿ مٿي کڻي سبحان الله جو جواب ڏي. ڇا بلال ڇا ڪرم وا سخي تنهنجي سخا حبشي مگر مولا گهريو ڪنهن جي ڪري چئو نه منهنجا مٺا تنهنجي ڪري او منهنجي پرينء جا پروانا الله تعالي جي ذات بابرڪات فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين. منهنجا مولا جيڪو دل سان سبحان الله چوي انهن جي ٻچن کي قرآن جو حافظ بناجان. ٽوپيء وارا هٿ مٿي کڻي سبحان الله چئو ته ٻيڙو تري پوي. الله تعالي فرمايو، ڇا محبوب توکي نه موڪليوسين الا مگر پرين توکي سڀن جهانن جي لاء رحمت بنائي موڪليو آ. هيڏي توجه ته ڪيو، هي رحمت للعالمين مليو آ، جيڪو سڀن جهانن جي لاء رحمت آهي. زمين وارن جي لا به رحمت آ، آسمان وارن جي لا به رحمت آ، هي پنهنجن جي لا به رحمت آ، پراون جي لا به رحمت آ، ته سڄڻن جي لا به رحمت آ، ته دشمنن جي لا به رحمت آهي. او منهنجي پرينء جا پروانو، رحمت ڏيڻ وارو رب آ، ورهائڻ وارو مديني جو تاجدار آ. پرينء جي ٻچن جي در تي اچڻ وارا، ڏيڻ وارو به سخي آ، ورهائڻ وارو به سخي آ. ڏسو ته وٺڻ وارو ڪنجوس آ يا سخي آ. منهنجا مولا جيڪو ويڄ دستگير جو نعرو ٻڌائي ان جي رحمت جي هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. او منهنجي. مديني واري جا ديوانا اهڙو پرين مليو آ 1,24,000 ڪمو پيش نبي آيا جيڪڏهن توجه ڪيو ته توهان اسان جو ٻيڙو تري پوندو. او پرين جا پروانا ٻين نبين جي امت ۾ او گنهگار سمهندا صورت ماڻهوء جي هوندي هئي. جڏهن صبح جو اٿندا ها، ڪي باندر بڻيا پيا هوندا، ڪي ڀولا بڻجي وڃن، ڪي رڇ بڻجي وڃن، پر اهڙي ڪريم جي رحمت ملي آ. وار وار گنهن ۾ قيدي آ. رب ٿو چئي، او پرين انهن جي خطائن کي ڏسان يا تو مديني واري جي عطائن کي ڏسان. او اسٽيج وارو توهان به سبحان الله چئو. او اچو ٻڌو پنهنجي پرينء جو شان. تو اسان گندن جي مٿان ڪيترو ڪريم آ. تو اسان بيڪارن جي مٿان ڪيترو شفيق آ. او پرينء جا پروانو مديني جو شهر آ مديني جو. ڪهڙو؟ ڪهڙو؟ منهنجا مولا جيڪو نالو وٺي ان کي ان شهر جو ديدار نصيب فرمائي. ڪهڙو شهر آ؟ مديني جو شهر آ. منهنجي ڪريم جي مٿان آيت مبارڪ نازل ٿي آ. او ٽوپيء وارا تنهنجي توجه ڪاڏي ٻئي پاسي ٿي وڃي. هي گهڙي گذري نه وڃي، پوء هيڏي توجه ڪر رحمت جو درياء جوش ۾ آ، اڄ مديني کان به رحمت برڪت ٿي رهي آ ته بغداد کان به رحمت رحمت ٿي اچي ان سان جهول ڀر منهنجي دلبر نبي تي جاڳو ٿا ته مان عرض ڪيان. هيء سستيء ۾ ڳالهه ٻڌڻ جهڙي نه آهي. پوء دل جا دروازا کولي ڪري پنهنجي ڪريم جو پيار ٻڌڻو آ. منهنجي ڪريم جي مٿان آيت مبارڪه نازل ٿي جنهن جو مفهوم آ، او منهنجا پرين! تنهنجي جيڪي سڀ امتي آهن، او پرين سڀن کي پل صراط تان ڪراس ڪرڻو پوندو. اها پل صراط وار کان سنهي آ، تلوار کان تکي آ، هيٺئون دوزخ جي باهه جا آڙا آهن. او پرين تنهنجو سڀ امتي تنهنجا ان تان ڪراس ڪندا. منهنجو دلبر نبي غمگين ٿيو آ. پرين روئي پيا. منهنجي امت گنهگار آ، پلصراط سنهي به آ، تلوار کان تکي به آ. منهنجو پرين روئيندي روئيندي مديني جي شهر کان ٻاهر هليا ويا. مديني جي شهر کان ٻاهر هليا ويا. او پرينء جا. پروانو هڪڙو سڄو ڏينهن گذري ويو، منهنجو دلبر نبي واپس نه آيو. صحابي هڪ ٻئي کان پڇا ڪرڻ لڳا، ڇو جو هڪ پل به پرينء کان غلام جدا نه ٿي سگهندا ها. ڏينهن گذري ويو، پرين ڪو نه آيو. صحابي پريشان ٿي ويا. ٻي رات آئي، رات گذري وئي. ٻيو ڏينهن آيو ته به پرين واپس نه آيا. ٻيو ڏينهن گذري ويو، وري ٻي رات گذري وئي. او منهنجي جنت البقيع جي مرشد جي عرس ۾ اچڻ وارا، او ان پرينء جي قدمن ۾ ستو پيو آ، جنهن پرينء جو شان ٿو عرض ڪيان. ٽي ڏهاڙا گذري ويا، پرين مديني جو شهر ڇڏي ويا. منهنجي ڪريم جا صحابي روئندا ٿا وتن، هڪ ٻئي کان پڇا ٿا ڪن ادا نبي ڪٿي ڏٺو، پرين ڪٿي ڏٺو، ڪو پتو نه ٿو پوي. منهنجي ڪريم جو صحابي آ، جنهن جو نالو حضرت ابو هريره آهي. ابو هريره روئيندو ٿو وتي. مديني جي شهر کان ابو هريره به نڪتو. ٻاهر نڪتو هڪڙو شخص ٿو اچي، ان کي ٻانهون ٻڌي چوڻ لڳو، او ادا! منهنجو پرين ڪٿي ڏٺي؟ چي ادا! ٽي ڏهاڙا اڳ ۾ مان توهان جي نبيء جي انهن جبلن جي پاسي ويندي ڏٺو، ٻي مون کي ڪائي خبر ڪونهي. حضرت ابو هريره روئندو روئندو ان جبلن جي پاسي ڏي آيو آ، منهنجي پرينء کي ڳوليندو ٿو وتي. حضرت ابو هريره جي سامهون هڪڙو ٻڪرين جو ڌنار آيو. او اسٽيج وارا توهان به توجه ڪيو، اوهان جي به اڄ حاضري مرشد جي عرس ۾ ٿي آ، سڀن جا ٻيڙا پار ٿيندا. ابو هريره ان ڌنار کان ٿو پڇا ڪري، ابا! منهنجو پرين ڪٿي ڏٺي؟ منهنجو مديني جو تاجدار ڪٿي ڏٺي؟ ابو هريره روئي ٿو، اهو ٿو چوي، ادا ٻي ته مون کي خبر ڪونهي، پر ٽي ڏهاڙا ٿي ويا آهن، الائي ڪير آ جبل جي چوٽيء تي غار سجده ۾ سر سجدي ۾ رکيون ويٺو آ، زارو قطار روئي ٿو، زبان تي رب اپني امتي لڳي پئي آ، او ادا ان جو اهڙو ته درد جو روئڻ آ، منهنجي ٻڪرين جي ڪنن تي آواز روئڻ جو پيو آ، ٽي ڏهاڙا ٿيا آهن منهنجي ٻڪرين به کائڻ پيئڻ ڇڏي ڏنو آ، مان ويجهو ٿو وڃان منهنجي دل ۾ خوف ٿو ٿئي، مان ويجهو وڃي نه ٿو سگهان. حضرت ابو هريره چيو، ادا اهو پرين اسان جو اهو ئي آ، جنهن کي هر وقت امت ياد هوندي آ. حضرت ابو هريره مٿي جبلن جي چوٽيء تي چڙهيو. جڏهن جبلن جي چوٽيء تي چڙهي ڪري هيٺ جو نظر ڪري منهنجو دلبر نبي سر سجدي ۾ آ. حضرت ابو هريره ڊوڙ پاتي، منهنجي ڪريم جي قدمن کي چمڻ لڳو، او پرين! اوهان جا صحابي تڙپن ٿا پيا، مهرباني ڪيو، سر سجدي مان کڻو، منهنجا ڪريم سر سجدي مان نه ٿا کڻن. ابو هريره ڀڳو، ابوبڪر صديق کي وٺي اچان، من اهو سر پرينء کان کڻائي. صديق اڪبر آيو، ان عرض ڪيا، پرين سجدي مان سر مبارڪ نه کنيو آ. وري عمر فاروق آيو، عثمان غني آيو، مولا علي آيو، سڀ عرض ڪرڻ لڳا، پرين روئن ٿا، او پنهنجي امت جي لاء رب جي دربار ۾ پارت پيا ڪن. ثابت مست ڪري ڇڏيان منهنجو پرين سر سجدي مان نٿو کڻي او پرينء جا پروانا ڪريم محبوبا سر سجدي ۾ پرين روئي هڪ ته ٽي ڏهاڙا ديدار جي لا سڪيا پي وري پرينء جي روئڻ کي ڏسي سڀ تڙپن پيا پرين سر سجدي مان نٿو کڻي. سڀ پاسي تي ٿيو ته مان فاطمه کي وٺي اچان. اڄ پرينء کي سر سجدي مان ڪير کڻائي؟ جڏهن سر سجدي مان کڻائيندي ته فاطمه کڻائيندي. حضرت مولا علي گهر ۾ آيا، اما فاطمه جي نظر پئي آ، او گهوٽ علي! منهنجي بابي جو ڪو پتو پيو، علي روئي پيو، او علي ٻڌاء منهنجي بابي کي ته ڪجهه نه ٿيو آ، او فاطمه ٻيو ڪجهه ڪونهي، پرين جبلن جي چوٽيء تي سر سجدي ۾ رکيو آ، پنهنجي امت جي لاء روئي ٿو، سڀن صحابين وس ڪري ڇڏيا آهن. سر سجدي مان نٿا کڻن او فاطمه تون هل تون ايندين آ ته نبي اٿي به تنهنجو استقبال ڪندو آ تنهنجو احترام ڪندو آ تون هلي نبي کي اٿار اما فاطمه آئي پردي ۾ آئي او پرينء جا پروانا جڏهن اما فاطمه جي نظر پنهنجي بابي رسول الله تي پئي. جڏهن منهنجي پرينء تي نظر پئي، هيڏي توجه ڪيو، اما فاطمه روئي پئي، وڃي عرض ٿي ڪري او بابا، هيڏي ته نهاريو توهان جي فاطمه آئي آ. او پرين، او بابا، اوهان جي فاطمه آئي آ، منهنجا ڪريم اڃا وڌيڪ روئڻ لڳا. او بابا، جنهن فاطمه جو تون استقبال ڪندو آن، اڄ اها فاطمه آئي آ، بابا. سر سجدي مان کڻ ٽي ڏينهن اسان جي دل تڙپي پئي، خبر نه پئي ها ته اسان کي الائي ڇا ٿي وڃي ها. او بابا سر سجدي مان کڻ، پرين سر سجدي مان نه ٿا کڻن. اما فاطمه عرض ڪندي رهي، پرين سر سجدي مان نه ٿا کڻن. او پرين تي ڪلمي پڙهڻ وارو، اهي محبوب سر سجدي ۾ تو اسان گندن جي لاء رکيو. اما فاطمه عرض ٿي ڪري، او بابا سر سجدي مان کڻو ٿا، نه ته فاطمه سر سجدي ۾ رکيو ته قيامت تائين فاطمه سر سجدي مان نه کڻندي. او بابا سر سجدي مان کڻو. اڃا ائين عرض ڪئي ته مديني واري پنهنجو چهرو مبارڪ والضحيٰ وارو چهرو مٿي کنيو. چهرو مبارڪ مٿي کنيو. هيء ڏاڙهي مبارڪ وارن سان وار مبارڪ رهن. اکين جي پاڻيء سان آلا لڳا پيا آهن. منهنجي دلبر نبي نهاري. فرمايو، او فاطمه! مان مصطفيٰ کي ڪجهه دير ته ڇڏي ها، مان تيستائين سر سجدي مان نه کڻان. هي لفظ ٻڌي پنهنجي پرينء جا دل ته ٺاريو، منهنجو پرين ٿو فرمائي، او فاطمه! مون کي ڇڏي ها، مان تيستائين رب جي دربار مان سر سجدي مان نه کڻان ها، جيستائين سڄي امت جي بخشش نه ڪرايان ها. سبحان الله نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ پیر سيد مدد علي جو سڄي امت جي جيستائين بخشش نه ڪرايان ها ته مان تيستائين سر سجدي مان نه کڻان ها جيستائين رب منهنجي سڄي امت کي نه بخشي ها. پوء ادا مان توهان کان قسم ڏئي ٿو پڇا ڪيان اهڙو پرين آ ڇا ان مصطفيٰ جا ميلاد نه ڪيائون؟ ڇا ان پرين جو عشق دل ۾ نه رکئون؟ جو پرين اسان ڪندن جي لاء ايترو روئي سمي توکي مبارڪ آ جو ڪلمي جو حق ادا تو ڪيو آ جو مصطفيٰ جي نالي تان پنهنجا سر به قربان تون ڪري ڇڏيندو آهين. غلام هي غلام هي. ٿورو هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. اهو والضحيٰ وارو چهرو جيڪو ڏسي پيو مصطفيٰ جي قدمن تان قربان ٿي پيو وڃي. عاشق هن مصطفيٰ جي حسن تي ڪلڪ.